بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. تماشفان هجا السلام عليكم ورحمة الله وبركاته. أم إيرو إن شاء الله سر مهكي بيشتغل أو مها هان مها خيري قلي مسلمانا. أم بان چيك مسلمان دكن أم بان مركي مسلمان دكن لكرب برا الورب أم بان إنسان گنهكار دكن برا دلت بتنشوطه. خدا سبحانه وتعالى فارجا مهك سرمد آنية مها مزگینیه مها رحمته مها مغفرته أو مها إنسان جيش گناها خلاص به أو مها خدا تعالى عز وجل إنسان جا أجري جهنمي خلاص دك أو مها رجيه قال مسلمانا. بنر فارجا يبس أف مه سرمد به إنسان گناهكار به إنسان دوري خدا سبحانه وتعالى شو به إنسان أو خدا نلهفن قرق به خدا عز وجل بصلحي بخدا بك قالك به بلكي نهب نقابة خو خدا سبحانه وتعالى ده بنرن في آيات في خدا سبحانه وتعالى تتحقق رمضان دبيجين. خدا سبحانه وتعالى دبيجي يا أيها الذين آمنوا أي إنسان مسلمان قالي إنسان مسلمان كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. خدا سبحانه وتعالى دبيجي كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم جبوتي يا رب لعلكم تتقون. فعلا في رمضان جبوتي خدا سبحانه وتعالى كما أف رمضان سر ما فرض كريه خو أو عبادته أم عبادته خدا تعالى سبحانه وتعالى دكن لبلي أف عبادته هاج بهم ما بقينا نزي خدا بك سبحانه وتعالى لعلكم تتقون. يعني جبوهم بمين دريا خدا دريا پیغمبر خدا ده وجبوهن دوري وبأمريا خدا ورسول خدا جي نكن. دبنا نكابنا بقدر في ما هان چقيس الجم خدا سبحانه وتعالى هي چقيس ونهي تكربه چقيس دوري خدا چوبه چقيس تا تا خدا تعالى تدوري خدا تعالى سبحانه وتعالى شو چقيس تش خدا غيدي به چقيس خداش تا غيدي بجدور گناه تا خدا سبحانه وتعالى أما سرت سرت أني وشبان تدك بيخبري ويد بيجد بيشي صلى الله عليه وسلم من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. إيق في مها رمضان جبو وجه خدا عز وجل بقرة خدا عز وجل تمامي گناهي عفوتك عمي عم گناهي تمامي عفوتك خدا عز وجل باقش گناهي كرب قشي عفوتك. يعني في بلوينا أو بلويني رش خدا عز وجل جير سبيك خدا عز وجل گناهي دبهره أفضل خداي سبحانه وتعالى ذي مها هان دقلي مسلمانة وخدا تعالى عز وجل سر في مهي سر قدر وقيمته في مهي ديس دبيجد بيجي ده حديث قدسي ده وقف بيغمبر عليه الصلاة والسلام دبيجي ده صحيح البخاري ومسلم ده خدا عز وجل دبيجي كل عمل ابن آدم له إلا الصيام ما عدا روجيه باشقي روجيه روجي تاني خدا عز وجل بجمريه فإنه لي وأنا أجزي به. ما ناخوا أف مها رمضاني أف روجيا قدش خدا دقره أف سرك نقبة عبد ونقبة خدا سبحانه وتعالى أف سرك نقبة خدا وعبدي ويناده خدا سبحانه وتعالى جوش موت قبول بك إن شاء الله. ما ناخذ في ما هاند قال لي مسلمانة قالك أم زند وبندي خو بيش وبار عبادتي دهرن بازكري خدا تعالى دهرن أم دوري جناها هرن أم بلكي نه وبلكي سبيد نقبة خو خدا سبحانه وتعالى تفكن بلكي خدا سبحانه وتعالى ذي ما هيدا ما عفو بك ومؤكد خدا سبحانه وتعالى وقف يا خمر قوتي خالص ونيتا مجبور خدا بو خدا تعالى عز وجل ما عفو بك أم هيفيني خدا سبحانه وتعالى ونهيما ونهي عفو بك وأفمها روجية بسبب بدايتها ودسبيكا توبا مقبال خدا سبحانه وتعالى وأفمها روجية بدسبيكا قام خدا الهف بين وخدا عز وجل ما راضي به وخدا عز وجل ما تاخذ جنتها خده چونكو ذي مها هان قال لي مسلمان قال لك قدر وقيمته ذي مهنه بنربي خدا سبحانه وتعالى شكري ذي مهيده خدا سبحانه وتعالى قفا جماها روجيته وقف پیغمبر خدا صلى الله عليه وسلم فرمان دكت بيجي دبي دريه جنته بدبن حش دريه جنته اشتر بدبن ودريه اجري جهنمي جي تين دريه اجر تين قرتن وخدا عز وجل جبوته اي انسان اي انسان مسلمان اي انسان گناهكار خدا عز وجل جبوته تجي شيطان قريد خدا عز وجل شيطان قريد فانا خو قالك ام دبرد بري خبدن خدا سبحانه وتعالى وعمل صالح ام قالك بكن قال مسلمانا ام هيفيني خدا عز وجل قوتي بدمه وقوتي بدوه وقوتي بدم مسلمانا قشا قام قاربن عمل صالح ذي ما هان بكن ام دوري گناها هرن ام دوري ملهيات هرن ام دوري مسلسلات هرن ام دوري افلام هرن ام دوري وهفالي بيس اذيك وقت مرو ضيعين ام دوري وانا هرن ام هيفيني خدا عز وجل قوتي بدمه ام قاربن روجي في مهي روجي بقرن وشفي ويجي ام خرابن عبادتي خدا سبحانه وتعالى بكن آمين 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 والحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته.